بسم اللہ الرحمن الرحیم، میں محمد عثمان، تساں تکی رہے ہو اپنا یوٹیوب چینل عثمان تے نال ہی ڈڈیال۔ میں امید کرنا کہ سارے بھیناں بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ جی تے بالکل تکنے سو بھائی نا سویرے سویرے کنٹوپ لایا وا سرے پر، تے جناب چاہ نا کپ ہتھا چ آئی گیا۔ بالکل جناب کافی دیہاڑے ہوئی گئے ویڈیو اپلوڈ نہیں سی کیتی۔ اس نی ریزن اے سی کہ ماڑے آنٹی، ماڑے خالہ، ماڑی امی نے سسٹر، انہاں نی ڈیتھ ہوئی گئی سی، جس نی وجہ تو تھوڑا جا مثلاً کہ ڈسٹربنس سی۔ اللہ پاک انہاں کی جنت اعلیٰ مقام عطا فرمان۔ تے بالکل جناب انتہائی دکھ ہے، انتہائی افسوس ہے۔ اللہ پاک انہاں نی مغفرت فرمان جی۔ ہر ایک انسان جانا ہے ایک دیہاڑا، اے دیہاڑا ہر انسان دینا، چاہے جوان ہے، چاہے بچہ ہے، چاہے بڈھا ہے۔ بالکل جناب تکو سویرے سویرے چاہ نا کپ ہتھا چ آیا وا، تے دکاناں پر موجود ہاں۔ تے اج جناب ولاگ انشاءاللہ ڈیلی روٹین ولاگ ہوسی۔ تے بسم اللہ پڑھنے ہاں، ٹھیک ہے۔ جنہاں بھیناں بھرا چینل سبسکرائب نہیں کیتا، بے صدقہ کرے، چینل لازمی سبسکرائب کرے جی، مہربانی ہوسی۔ چینل سبسکرائب نہ کرنے قسم ہے، اتھے کلیجے وچ سٹ لگنی ہے۔ تے کلیجے بنیا کرو، کلیجے سٹ نہ ماریا کرو۔ تے چینل لازمی سبسکرائب کرے۔ تے بالکل جناب اگے ویڈیو تکنے رہو۔ ہن سب تو پہلا جناب اے پیپ پیا وا، اے لا کم سٹارٹ کرساں اج، ٹھیک ہے۔ اے لوہا پیا وا، اے کوئی دکان اک سنے نا ریکنگ کرنی ہے۔ بالکل جناب دکان نے ریک بنانے، او بناساں۔ تے چاہ ٹھڈی ہوئی گئی، چاہ پیا نال دا نال کم سٹارٹ کریے۔ اس کی پہلا باہر کڈساں چائی کے، ٹھیک ہے، اتھا باہر رکھساں۔ اس کی پہلا کیا کرساں، انہاں نی مالش کرنی ہے۔ مالش کس طرح کرنی ہے بھائی؟ انہاں کی صاف کرنا ہے، ٹھیک ہے۔ صاف کری کیا تے کیونکہ اس نے پر کالا تیل لگا ہوا ہونا نا، موبل آئل، انہاں سے نے کالا تیل لگا ہوا ہونا۔ اس کی پہلا صاف کرساں، صاف کری کے اس نے بعد جناب میری اگے روٹین ہوسی، ٹھیک ہے۔ تکنے رہو ویڈیو انشاءاللہ چس آسی، تے اگے ویڈیو تکنے رہو تے ویڈیو چ ملنے آں نال، نال گپ شپ، نال شغل میلہ تے نال کم۔ تو پہلے اساں چیک کرانا جی موسم، ٹھیک ہے، ڈڈیال نا موسم چیک کرنا تو بعد انشاءاللہ پھر کم شروع کرساں۔ تے کسے موسم جھڑ بنے ہوئے پتلے پتلے، ٹریکٹر والے گل تے نہیں نہ بان دینے جو مزے، نکے نکے جھڑ بنے ہوئے تے کیا نہیں، ماشاءاللہ۔ تے سویرے بہت زیادہ جھڑ سی لیکن اس ٹائم نہیں ہے، لیکن سردی پھر بھی شدید ہے۔ تکو عوام چادراں شادراں پلیٹیاں ہوئیاں سارا کچھ۔ تے ماحول معاشرہ ہور ہے، رکشے والے جناب سواریاں لائی چاڑھی رہے نے، آئے رکشے والے ہو، زبردست جی۔ مکی بڑے سوہنے لگے ہو، کاپی رائٹ آنے واسطے تو ہے نا، مکی بڑے سوہنے لگے ہو۔ تے بالکل جناب اگے ولاگ تکنے رہو، انشاءاللہ مزہ آسی۔ کل دکاناں چ گیا تے پہلا جناب کوئی تروڑا لوڑنے آ لبھی گیا۔ اے تروڑا چاساں اتھوں، اے لا۔ کیوں؟ اتھوں پاروں اس نے بائی کانساں ریت۔ اے پیپ جڑے نہیں ہے ہلے، اے ریتو نال صاف ہونے نا، ویسے نہیں ہونے۔ انہاں کی پہلا مٹی نا تیل آندا آ، اے مٹی نا تیل پیا وا۔ تروڑے چانساں ریت، او اتھوں پاروں چائی کرنے، ریت پار پئی ہے کافی ضائع ہوئی وی۔ ریت چائی کرنے آ تے پھر صاف کرنے آ پیپ۔ ادھروں ویسے میں ریت چائی کے کھڑنا ہونا آ، اتھا جناب انہاں اے تے سسٹم ہی بدلی چھوڑیا ہے۔ تکو ہاں سریا شریا سارا گند بلا سٹیا وا نے۔ تکنے ادھر اگے جناب کولے ریت سڑکی لبھی جائے تے ریت بھرساں وچ، ٹھیک ہے۔ اتھا اگے ہوسی کورے نہ کورے پئی وی ریت۔ تکنے آں، لبھنی چاہی نی، اتھا موٹر سائیکل نی، اے پئی ریت ہے دا، اے۔ لبھی گئی، لبھی گئی، لبھی گئی، نظام ساڑا چلی جاسی جی۔ خاکہ ہے ریت ہی۔ خاکہ ہی ہے، پر ادھر تکنے اگے۔ اے دا، اے ریت سڑکی لبھی گئی جناب، ریت۔ ریت اتھوں بھرنے آں، تے پھر پیپ صاف۔ جتنی سڑکی ریت چاہی نی سی نا، اساں کنی آئے آں، اے دا، ٹھیک ہے۔ اتھے لٹساں، اے اس جگہ تے۔ تے پھر اساں اے پیپ باہر کڈنے آں۔ اے ریت ہے تے سجی ہے، پر چلو اساں نظام چلاساں۔ ریت اساں کنی آئے آں۔ ہن جناب اے پیپ باہر کڈیے، اے آلا سارا چائی کے باہر۔ تے پھر اس کی ذرا کہ اس نی مالش کریے۔ ساڑی تے کوئی نہیں کرنا، اساں پیپے نی تے مالش کریے، اس کی صاف کریے۔ بالکل جناب، پاروں تک ریت چائی آندی ہے، تے کیونکہ ریتا نال صحیح رہنا اس لیے اپروں تعلق ہے نہیں۔ تے چھوٹا جہا کلپ دسنا لازمی سی میں، تے تکو نہ ہوئی جنے پہلا کلپ بنایا تے وچ کیا ہوسی۔ اے جناب پہلے اس کی تیل لاساں، تیل لائی کے تے پھر اس کی واپس اپروں صاف کرساں۔ اوکھا اوکھا، چوڑا کھانا اوکھا آ، سوکھا کم نہیں ہے۔ اگے تک ویڈیو انشاءاللہ مزہ آسی، تے پیپ شیپ صاف کری کے نا، تے پھر انشاءاللہ اگے ملنے ویڈیو تے ذرا بازار والے پاسے جلساں۔ ٹھیک ہے، اساں بازار پھرساں، ادھر نا ماحول معاشرہ تکساں۔ اے جناب، تساں دسنے آں، جڑا پیپ شیپ صاف کرنے سن پے، حالت اپنی غیر کیتی سی، تساں او چیک کرانے آں۔ انشاءاللہ تکنے رہوے۔ اے تکو ہاں، اے پیپ پہلے کس طرح سی، ہن تکو اے چٹا چٹا ہوئی گیا، سارا صاف ہوئی گیا۔ بالکل جناب، پیپ صاف کیتا ہے، ہن دکاناں نے ریک شیک بنانے نے ہلے، ٹھیک ہے، ریک بناساں دکاناں نے۔ تے او جلے تیار ہوسن نا، مڑی کے رنگ شنگ ماری کے تساں چیک کراساں، ٹھیک ہے نا؟ پہلے نہ دسنا لا۔ تے ہن انشاءاللہ بازار جلساں، اج اتنی تھوڑی دیری تک انشاءاللہ بازار جائی کے تساں کی ماحول معاشرہ دسنے آں ڈڈیال شہر نا۔ تے تکنا رہو ویڈیو انشاءاللہ۔ آہے چس ہے۔ بالکل جناب، اس ٹائم آئے اساں زمان چوک نے بالکل کول شیر عباس پلازہ ہے۔ بچے اپنے نا سکول والا بیگ گھننا سی۔ اتھا بھائی ہورے بیگ شیگ آپو بنانے نا، دو کہ بیگ۔ پہلے اساں دسنے جناب، تے تکی سکنے، اے زمان چوک نا ایریا ہے سارا۔ اے پار گوشت شوشت نیاں دکاناں، زمان چوک تساں نظر ہے۔ انشاءاللہ اگے وی اساں کافی ویڈیو بنائیاں، تکیاں تساں۔ اتھا موجود ہے، اے بیگاں آلی دکان ہے، تکی سکنے۔ اتھوں اساں بچے نا بیگ پسند کرساں۔ اے تاں استاد اور جناب محل ہے، آپ بنائے۔ السلام علیکم جی لالا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اچھا، اے آپ زپاں شپاں لانے ہو، بیگ شیگ آپ بنانے ہو؟ جی، بیگ بھی بنانے ہیں، زپاں شپاں بھی لانے ہیں، مقصد اور بھی ٹیچی ریپیئرنگ وغیرہ۔ اے جناب ڈڈیال وچ پہلی ایسی دکان ہے جیہڑے بھائی ہور اتھے بنانے نا، بیگ بھی بنانے نا، تو کوئی اٹیچی خراب ہو جائے، کوئی پرابلم ہو جائے تو اس کی ریپیئر بھی کرنے۔ بالکل جناب، اے تکو رنگ برنگ نے بیگ لگے نے اتھے، ہر قسم نے۔ آپ تکو مشین شین رکھی نے، آپ بنانے۔ تو مکی بچے نا بیگ چاہینا سی، او گھنساں انشاءاللہ۔ تو بیگ چیک کراؤ نا جی، چنگا ڈاڈا جیہڑا پھٹے نا بچے نا۔ کتنے کلاس چ پڑھے؟ نرسری وچ ہے۔ نرسری؟ نکی کلاس وچ ہے۔ تے مضبوط جا کوئی بیگ ہووے جیہڑا چار ریڑے کڈے۔ اے ساڑا اپنا بنیا نا، سال وارنٹی دیندے۔ سال گارنٹی ہے اس نی؟ ہاں جی۔ ٹھیک ہوئی گیا۔ تے بچیاں والا نہیں ہے؟ اے تکو ہاں۔ بچے والا، تانوں بچے والا دیو۔ بچے والا دیو نا۔ اے بچیاں والا تکو ہاں، اوپر گڈی نا فوٹو لگا وا۔ بچے والا دیو جناب، ساڑے کی بیگ۔ بچے والا کوئی بیگ تکو ہاں۔ تھلے دکان ہے ساڑے میں لیا۔ ٹھیک ہے، لے آؤ جناب، تھلے آنے دکان ہے، بن پین تیار۔ اے بھی بھائی ہور معذور نے، تکو ہاں، ماشاءاللہ اپنے رزق حلال کمائی رہے۔ ماشاءاللہ جی، زبردست۔ اے جناب ہے شیر عباس پلازہ۔ تھوڑا اے تساں چیک کرائی چھوڑنے آں جناب، اے شیر عباس پلازہ ہے۔ ماشاءاللہ، اتھے بینک شینک تے ہر قسم دی دکاناں شاناں، VIP ماحول ہے، تکیا نے، زبردست، ماشاءاللہ۔ ادھر جناب چاچے بیٹھے نا، گپ شپ لائی رہے تکو ہاں، ماشاءاللہ، زبردست۔ جناب بھائی ہور گئے نا گھننے واسطے بیگ، بیگ گھنی کے اچھن، گھنساں تے پھر جلساں۔ تے انشاءاللہ تکنے رہو ویڈیو، انشاءاللہ مزہ آسی، نال نال جو کچھ کرنے آں تے بھیناں بھراں کی اساں ماحول معاشرہ دسنے آں پے نالو نال۔ تے دوئی گل اے کرنی سی، بجلی کل بند ہوئی نے ڈڈیال وچ تقریباً صبح نے ٹائم 7:30 بجے تے راتی 1 بجے آئی ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ مڑی کے پھر اج صبح پھر بند ہے بجلی صبح نی۔ ہن ٹائم ہوئی گیا تقریباً 1 ہوئی گیا، پورا ایگزیکٹلی پورا 1 ہوئی گیا۔ اجے تک بجلی نی، جیہڑا صبح پھر چلی گئی سی 7 بجے، حالے تک بجلی نا کوئی اتا پتہ نہیں ہے، اور پورے پاکستان وچ بند ہے۔ توبہ استغفار ہی ہے، کیا بنسی اس ملک نا؟ جیہڑا بھی آیا اس کمے کی چھکیا ہی ہے، منڈیا ہی ہے، کوئی اجے تک مخلص نہیں رہیا۔ تے اللہ معاف کرے، اساں غریباں کی مانڈو ہی لایا، جس بھی آیا نا اس دبیا ہی ہے دوے لفظاں وچ۔ ہاں جی، گیا جناب ہن زمان چوک والے پاسے، او بیگاں نا پتہ کرنا نے۔ بھائی ہور تے بیگ مہنگا بہت دینے سن، تے دوئی گل کسے کمے نا ہونی۔ تے بارش آئی گئی راہ وچ، تے سجی گھلی گیا نے، موٹر سائیکل او کھلایا قسمے۔ اے تکو ہاں، بارش اچھنی نے آواز، تباہی نی بارش ہے ڈڈیال اجے تک۔ یکدم آئی نا جی، میں اتھے کھلتا وی ہاں تھوڑی دیر، 10-15 منٹ، لیکن اس نے باوجود بارش آکھیا، "تو جاسیں کتھے؟" اے جناب سارے کپڑے ماڑے سجی گئے مکمل طور تے۔ تے بہت مزے نا موسم ہے، آئے ہائے ہائے۔ پتہ ہے بارش لگی ہے تو سردی گھٹ ہونی ہے، تے کیا نے؟ یہ دیکھو۔ اپر آسمان والے پاسے میں کیمرہ مارنا ہے۔ ہاں۔ زوم کریے۔ وہ تکو بھائی ہور کوٹھے وچ ہیٹھ کھلتے نے۔ میں جناب آکھیا ضروری سمجھیا کہ بھیناں بھراں کی جناب میری دسیا جائے، بارش ہی دسی جائے، کیا خیال ہے؟ تے بارش دسی ہے۔ بالکل جناب، ایک بار پھر کیمرہ ادھر موو کرنا ہے، تکی کرو تھوڑی دیر، کیونکہ اپنے دیس ملک نی بارشاں نا وی اپنا ہی مزہ۔ ویسے یو کے وچ تساں تے روز ہی بارش تکنے ہو، لیکن اج پھر ایک باری تکی کرو۔ بالکل جناب، میں امید کرنا اج نی ویڈیو بہت زیادہ پسند آئی ہوسی، یا نہیں پسند آئی یا تے چولاں ہی ماریاں ساریاں قسم، کماں نی ویڈیو ملو کوئی نہیں سی، پر پھر بھی کوشش آپ ضرور کیتی ہے کہ ویڈیو پوری کیتی جائے، بھیناں بھراں کی دسی جائے تھوڑی بہت۔ تے بالکل جناب، کسے ہور ویڈیو چ ملساں، اجازت دیو، اللہ سوہنے نے حوالے۔